باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجنا لکم من الارض ولا تیمموا الخبیث منه تنفقون ولستم بآخذیہ الا ان تغمضوا فیہ واعلموا ان اللہ غنی حمید الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء واللہ یعدکم مغفرۃ منہ وفضلہ واللہ واسع علیم صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر سورۃ البقرہ دی 2 آیات مقدسہ تلاوت کیتیاں نے، جنہ دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے یا ایہا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم، اے ایمان والیو جو تسی کمایا ہے اس پاکیزہ کمائی وچوں خرچ کرو۔ وَمِمَّا أَخْرَجْنَا لَكُم مِّنَ الْأَرْضِ، اور اسی تواڈے واسطے جو کچھ زمین وچوں نکال دیتا ہے اس وچوں خرچ کرو۔ وَلَا تَيَمَّمُوا الْخَبِيثَ مِنْهُ، تے خرچ کرن لگیاں کٹیا چیز خرچ کرنے دا ارادہ نہ کرو۔ وَلَسْتُمْ بِآخِذِيهِ إِلَّا أَن تُغْمِضُوا فِيهِ، تانوں اگر وہ کٹیا چیز دیتی جائے تے تسی اس نو نہیں لو گے مگر اس صورت وچ لو گے کہ تسی چشم پوشی کر دو، تہاڈا دل خوش نہیں ہوئے گا انہوں لین لگیاں، خوش دلی نال نہیں لو گے، اور تسی اگر اس نو لیا وے تو صرف مجبوری دی وجہ تی لیا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے اگے ارشاد فرمایا وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ، اے لوگو جان لو بے شک اللہ کریم دی ذات بے نیاز ہے اور تعریف کیتی ہوئی ذات ہے۔ اگے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء، شیطان تانوں محتاجی تو ڈراندا ہے، تانوں یہ ڈر دیندا ہے کہ تسی محتاج ہو جو گے، اور تانوں برائیاں دا حکم دیندا ہے۔ واللہ یعدکم مغفرۃ منہ وفضلہ، اور اللہ کریم اپنی بارگاہ وچوں تواڈے نال مغفرت دا اور فضل دا وعدہ کردا وے۔ واللہ واسع علیم، اور اللہ دی ذات وسعت والی ہے، علم والی ہے، او دا علم وسیع ہے، کوئی او دی انتہا نہیں ہے۔ ان آیات دے ترجمے تو ہی سانوں سمجھ آ جاندی ہے کہ انسان نے جو کچھ خرچ کرنا ہے وہ اس دا ذریعہ آمدن پاکیزہ ہونا چاہیے، حلال ہونا چاہیے۔ ایک چیز اگر بالفرض حلال ہے لیکن وہ چیز حاصل کرنے دا ذریعہ انسان دا درست نہیں، او دے واسطے استعمال کرنی جائز نہیں رہے گی۔ مثال دے طور تے بکری ہے، اس جانور نو پالنا، اس دے گوشت دا استعمال، اس دے دودھ دا استعمال سب کچھ جائز ہے، لیکن اگر کسی بندے نے
ਉਹੀ ਬੱਕਰੀ ਕਿਸੇ ਦੀ ਛੀਨ ਲਈ ਹੈ, ਚੋਰੀ ਕਰ ਲਿਆਂਦੀ ਹੈ, ਗਸਬ ਕਰ ਲਿਆਂਦੀ ਹੈ, ਹੁਣ ਉਸ ਦਾ ਗੋਸ਼ਤ ਔਰ ਦੁੱਧ ਵਗੈਰਾ ਦਾ ਇਸਤੇਮਾਲ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ। حتیٰ کہ اس دے نال نال ایک مسئلہ یہ بھی ذکر کر دیتا جائے کہ جڑے حرام قطعی نے، حرام قطعی دا مراد ہے جنہ دے حرام ہونے دی شریعت نے نص بیان کر دیتی ہے قرآن کریم وچ یا احادیث متواترہ وچ، اس چیز دے بارے وعید آ چکی ہے کہ یہ چیزاں اگر تسی اس ذریعے حاصل کرو گے یہ تواڈے واسطے حاصل کرنیاں بھی حرام نے، انہاں دا استعمال بھی حرام ہے۔ مثال دے طور تے سود ہے، سود کمانا، سود کھانا بالکل جائز نہیں۔ اللہ تبارک و تعالیٰ نے اس چیز تو منع فرمایا، یا ایھا الذین آمنوا لا تاکلوا الربا اضعافا مضاعفا، اے ایمان والیو تسی سود دگنا تگنا نہ کر کے کھاؤ۔ مطلب اے نہیں کہ دگنے تو گھٹ کھا سکتے ہو، اس دور وچ لوگ کھاندے اس طرح سی 2 گنا 3 گنا لے کے کھاندے سن، تے اللہ تبارک و تعالیٰ نے انہاں دے حالات دے مطابق منع فرمایا کہ تسی اس طرح نہ کرو۔ جو کچھ تساں اصل مال کسے نو قرض دے طور تے دتے ہے صرف او واپس لو، اس دے اوپر اضافہ نہ لو۔ البتہ سود دی حرمت قطعی ہے۔ اسی طرح چوری اس دا حرام ہونا قطعی ہے، رشوت وغیرہ ادا حرام ہونا قطعی ہے۔ یہ جڑا قطعی حرام چیزاں نے، کسی نے چوری کر لی ہے، سود دا پیسہ ہے، رشوت وغیرہ ہے، اس نو بطور ثواب حاصل کرنے دے اگر صدقہ بندے نے کیتا ہے تو بندے دا ایمان ضائع ہو جائے گا، کیونکہ انہیں حرام قطعی نو ثواب دی نیت تے دیتا ہے۔ اگر کوئی بندہ ثواب دی نیت تے دے گا تو گویا کہ وہ اس حرام چیز نو حلال سمجھ کے دے رہا ہے۔ حرام نو حلال سمجھنا، بندہ اگر پہلے مسلمان ہے تو پھر اس حرام نو حلال سمجھن دی وجہ تی مسلمان نہیں رہے گا۔ اسی طرح اگر کوئی چیز حلال ہے اس نو حرام سمجھنا پھر بھی بندے نو مسلمان نہیں رہن دیندے، کیونکہ جڑیاں چیزاں ضروریات دین نے جنہاں دی بارے تفصیلاً ذکر قرآن پاک یا احادیث متواترہ دے اندر آ چکیا ہے، حلال حرام ہونے دا، حلال نو حرام سمجھنا یا حرام نو حلال سمجھنا یہ بندے نو مسلمان نہیں رہن دیندا۔ ان جس بندے نے صدقہ وغیرہ سود دی کمائی تو دیتا ہے یا رشوت تو دیتا ہے یا چوری تو دیتا ہے، یہ ساریاں چیزاں حرام قطعی سن، انہیں جس وقت ثواب حاصل کرن دی نیت تے دیتا ہے، کس چیز تے؟ ثواب حاصل کرنے دی نیت تے، گویا کہ وہ ان حرام چیزاں نو حلال سمجھ کے دے رہا سی، اس واسطے وہ بندہ مسلمان نہیں رہے گا۔ اگر وہی بندہ سود دا پیسہ، رشوت دا، چوری دا، کسی دا کوئی مال غصب کیتا ہے، چھین لیا ہے، انہاں چیزاں نو دیندا تے صدقے دے طور تے لیکن ثواب دی نیت نہیں رکھدا، بس ویسے صدقہ کر دیتا ہے، تو پھر یہ صرف گناہ ہے، بندہ رہے گا تے مسلمان، کیونکہ اس نے حرام نو حلال نہیں فی الحال سمجھیا، انہیں ویسے بس دے دیتا ہے، ثواب دی نیت نہیں سی دی، انہیں کہا جی چلو آگے ضرورت مند دے دیو، ثواب دی نیت انہیں نہیں دل وچ رکھی، تو ایک گناہ ہے، کیونکہ حرام کمائی دا صدقہ بھی اللہ تبارک و تعالی قبول نہیں فرماندا۔ حدیث پاک وچ آندا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میرے رب دی ذات طیب ہے، اور وہ طیب چیز اور عمدہ چیز اور حلال اور پاکیزہ چیز نو ہی پسند فرماندا ہے۔ اور اگے نبی کریم علیہ السلام نے باقاعدہ فرمایا سی کہ حرام کمائی دا صدقہ میرے رب دی ذات اپنی بارگاہ چ اس نو شرف قبولیت عطا نہیں فرماندی، اس واسطے حرام دی کمائی وچوں صدقہ نہیں دینا۔ لیکن اس آیہ کریمہ چ یہ غور کرنے دی ضرورت ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ تسی
वला तयम्ममुल खबीथ मिन्हु, अपनी कमाई विचों रद्दी चीज़ देने का इरादा ना करो। जिस वक्त रद्दी चीज़ देने की इजाज़त नहीं, भैड़ी चीज़ मतलब एक चीज़ तुहाडे कोले अच्छी क्वालिटी च पई है, वही चीज़ तुहाडे कोले भैड़ी क्वालिटी च पई है, खुद तुसी अच्छी क्वालिटी दी इस्तेमाल करो, लेकिन किसी ज़रूरतमंद नूं देनी पै गई है तो वह भैड़ी क्वालिटी दी जिहदी तरफ तुहाडी अपनी तबीयत मिलान ही नहीं करती, झुकदी नहीं है उन्होंने इस्तेमाल विच, वो तुसी अदा कर देंदे हो। गोया कि तुसां रब दी बारगाह विच खुद ते चाहते सो कि सानू अल्लाह तबारक व ताला सवाब या दीगर जितनियां नेमतां ने वो उम्दा अता करे, लेकिन तुसी उहदी राह विच देन लग्या अच्छी चीज़ नहीं दी तो अल्लाह तबारक व ताला ने फरमाया कि यह काम नहीं करना। वला तयम्ममुल खबीथ मिन्हु, अपनी उस कमाई विचों भैड़ी चीज़ देने का इरादा ना करो, जिस भैड़ी क्वालिटी देने के इरादे तो मना किया गया है। तो हराम कमाई तो ऑटोमैटिक बंदा समझे ना सख्ती नाल मना में। और इस दे नाल अल्लाह तबारक व ताला ने खुद फरमाया सी, अगर कोई तुहानू भैड़ी चीज़ दवे, तुहाडी कोई ज़रूरत आ जाए, तुस उस ज़रूरत नूं पूरा करना किसी को गए हो कि मेरी ये ज़रूरत पूरी कर, उस बंदे तुहानू चीज़ तो दी है लेकिन भैड़ी दी है। अल्लाह तबारक व तआला ने फरमाया कि वलस्तुम बिआखिज़ीही इल्ला अन तुग़मिदू फ़ीही, अगर तुसी वो चीज़ भैड़ी लैन का इरादा करो तो नहीं लवोगे, मगर इस सूरत कि तुहानू चशम पोशी करनी पेगी। चशम पोशी की है कि दिल नहीं पसंद कर रहा, मजबूरन उन चुप करके लै रहा वे। और इस तरह अल्लाह तबारक व तआला ने इरशाद फरमाया सी कि जो कुछ असी तुहाडे वास्ते ज़मीन चो कढ़िया उहदे चो खर्च करो, मतलब की है फसलों का उशर अदा करो। और वो की है जिथे फसलां बारिश के पानी नाल होंदियां ने या उन्हां नदी नाले और चश्मिਆਂ के पानी नाल होंदियां ने जिथे बंदे नूं खर्चा नहीं देना पैंदा पानी का, उन्हां विचों 9 किलो अपने घर रखनी है, 1 किलो ज़रूरतमंद नूं देनी है। ये बस आसान याद रख ले बंदा। लेकिन उस विच की है बाज़ बंदे समझते हैं कि जिन्हें फसल गाई है थ्रैशर वाली मशीन ने उसनू जो देना पहले दे लो, और जिन्हों के जिम्मे चीज़ां लगियां ने देनियां, मिसाल के तौर पर पिंडा थावां ते सिलसिला होंदा जी कि जेड़े लोग काम करते हैं उन्होंने 6 महीनों बाद या साल बाद जो सिलसिला होंदा जी गंदम देनी होंदी है, बंदे कहते हैं जी उन्होंने दे लिए और खर्चे खाद पानी दे कढ़ लिए, पिछे जो बचे वो चुशर दांगे। नहीं, इस तरह नहीं, तुहाडी ज़मीन ने जो दाना कढ़िया, रब ने फरमाया कि जो कुछ असी तुहाडे वास्ते कढ़िया उस सारे विचों अपना हिस्सा कढ़ना है। ये नहीं कि पहले थ्रैशर वाले नूं या फिर खादां दे खर्चे या दीगर खर्चे वो नहीं कढ़ने, पहले जो तुहाडी ज़मीन ने दाने कढ़ दिते ने उन्हां दानियां दा टोटल लाओ, उन्होंने तकसीमे 10 कर लो। अगर बारिश के पानी नाल होईयां ने फसलां तकसीमे 10 करें, जितने मतलब अगर तुसां टोपियां के हिसाब नाल मीनी सी तो तुहानूं पता लग जाएगा कि साढ़े अगर 1000 टोपा होया है तो तकसीमे 10 करें सानू कितना देना पैना में। इस तरह अगर तुहाडा ट्यूबवैल या नहरी पानी है जिहदा तुसां खर्चा दिता सी पानी का, उहदे नाल फसल होई है, फिर तुसां तकसीमे 20 कर लो टोटल नूं। आसान लफ्ज़ां च इस तरह कुलिया याद रख लो। बहरहाल अगे अल्लाह तबारक व तआला ने इरशाद फरमाया वे कि ए ईमान वालियो, तुसां अगर सदका देना है जिस वक्त, तो सदका कितना दे देना चाहिए। बाज़ लोग समझते हैं कि सदका सारे माल का कर जो। हदीस पाक के अंदर एक सहाबी ने अर्ज़ की या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कि मैं अपना माल सदका करना चाहना। उस सहाबी ने अर्ज़ की सारा अदा कर दा, नबी करीम अलैहिस्सलाम फरमाया नहीं। उस सहाबी ने अर्ज़ की या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं इसका अध अदा कर दा व अद्धा सदका कर जा, अद्धा छोड़ जा। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया नहीं, ज़्यादा सदका कर रहे हैं। उस सहाबी ने अर्ज़ की या रसूलल्लाह मैं कुल माल का तीसरा हिस्सा वसीयत के तौर पर या फिर वैसे सदका कर जा। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया कि यह जड़ा तीसरे हिस्से तक वसीयत है ना, यह जायज़ है, पिछे 2 हिस्से रहन दे वारसां वास्ते। वजह की है
کہ اللہ تبارک و تعالیٰ نے خود قرآن کریم میں ارشاد فرمایا ہے وَلَا تَجْعَلْ يَدَكَ مَغْلُولَةً إِلَىٰ عُنُقِكَ وَلَا تَبْسُطْهَا كُلَّ الْبَسْطِ فَتَقْعُدَ مَلُومًا مَحْسُورًا۔ اے لوگو تسی اپنا ہاتھ بالکل بند کر کے بھی نہ رکھو، کنجوسی بھی نہ کرو، اور اپنا ہاتھ اتنا بھی کھول نہ دو کہ تانوں پھر ملامت اور حسرت بہنا پے جے۔ یعنی خود تے دے دو ایک واری سخی بن کے سارا مال ہے، بعد وچ آپو منگتا بننا پے جے، گداگر بننا پے جے۔ شریعت اس چیز نو پسند نہیں کردی۔ شریعت کہندی ہے کہ دو تسی ضرور اللہ دی راہ وچ خرچ کرو، لیکن اتنا کرو کہ بعد وچ تانوں گداگر نہ بننا پوے۔ اور اس دے آیت دا آخری حصہ وے کہ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہے واللہ یعدکم الفقر ویعمرکم بالفحشاء۔ اے ایمان والیو، شیطان تانوں اللہ دی راہ وچ خرچ کرن لگیاں عمدہ چیز محتاجی تو ڈرائے گا کہ دو گے تو محتاج ہو گئے کہ پیسہ کٹ رہا ہے، اور نال ہی تانوں برائی دا حکم دیندا ہے۔ لیکن اللہ تبارک و تعالیٰ نے فرمایا واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا۔ اللہ دی ذات تواڈے نال اپنی بارگاہ دی طرفوں بخشش دا وعدہ کر دیے اور اپنے فضل دا فضل کیے کہ تسی رب دی ذات وچ عمدہ مال او دے حکم دے مطابق ادا کرو۔ جس وقت ادا کر لو گے اللہ کریم تواڈے اس مال وچ برکت رکھ دے گا اور آخرت دے اندر تانوں بخشش عطا فرمائے گا۔ واللہ واسع علیم، اور اللہ دی ذات وسعت والی ہے اور علم والی ہے۔ انہاں ساریاں چیزاں دا خلاصہ یہ ہے کہ جدن مال دینا ہے عمدہ اور پاکیزہ ذریعے نال جڑا کمایا او ادا کرنا ہے، حرام مال دا صدقہ نہیں کرنا۔ نمبر 3 کہ جس وقت تسی ادا کرنا ہے کوئی بھی صدقہ وغیرہ تے اپنے مال دا اتنا صدقہ بس دینا ہے کہ تانوں خود گداگر نہ بننا پوے۔ اور اس تو اگلی چیز ہے کہ شیطانی وسوسے نو کسی خاطر وچ نہیں لیامنا، اور کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ خود ارشاد فرمایا ہے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ تسی کدی بھی نیکی حاصل نہیں کر سکتے جدن تک رب دی بارگاہ وچ او مال خرچ نہ کرو جڑا تانوں خود پسند ہے۔ سانو خود پسند ہوئے فلاں چیز سانو چاہیے تے دین لگیاں اسی کسی نو پیڑی دے دیے، گویا کہ او اسی ایک دین چاڑ رہے ہیں۔ اللہ کریم سانو اخلاص نصیب فرمائے اور اپنی بارگاہ وچ عمدہ چیز پیش کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔